مان توهان کان احوال ڇا وٺان؟ مون کي خبر آهي توهان کي ڇوڪري جو ڏس کپي. ها سوڍل، ان ۾ ئي اسان سڀني جي ڀلائي آهي. منصور خان مون کي پنهنجي جان جي پرواهه نه آهي. جيڪڏهن هي مون کي مارين ٿا ته ڀلي مارين. پر توهان کي مون سان هڪ واعدو ڪرڻو پوندو. سڀ کان پهريان توهان چاچا کي صحيح سلامت گهر پهچائيندو ۽ ٻي ڳالهه ته منهنجي سوٽ گل پري جي ڪڪر کان طلاق ڪرائيندو ۽ ٽين اهم ڳالهه ته توهان کي ڪونج جي زندگي جي ضمانت ڏيڻي پوندي. جيڪڏهن توهان اهي منهنجون ڳالهيون مڃو ٿا ته تڏهن ئي مان توهان کي ڪونج جو ڏس ڏيندس. سوڍل، توهان جي شرطن ۽ سوچ کان مون اڳتي سوچي رکيو آهي. پر اهو سڀ ڪجهه مان تڏهن ئي ڪري سگهندس جڏهن توهان مون کي ڇوڪري جو ڏس ڏيندو. منظور خان مون به اهو ئي سوچيو هيو ته ڇوڪري جي هٿ اچڻ کان پوء مان گهڻو ڪجهه ڪري ويندس. پر هتي اچڻ کان پوء مون کي خبر پئي ته منهنجو دشمن ڪيترو نيچ ۽ غليظ آهي. توهان پنهنجي دشمن جي باري ۾ ڪهڙي سوچ رکو پيا؟ ان سان منهنجو ڪو به سروڪار ناهي. مان بس اهو ڄاڻڻ چاهيان ٿو ته توهان منهنجي باري ۾ ڪهڙي سوچ رکو ٿا؟ منصور خان سوٽ مراد جيان مان به توهان جي عزت ڪندو آهيان. پوء ان عزت جو ڀرم به رکو ۽ مون مٿان ڀروسو رکو. مون کي ان ڇوڪري جو ڏس ڏيو ته جيئن ان مان سڄي مسئلي کي صحيح نموني سان حل ڪري وٺان. مون کي اها به خبر آهي ته توهان سوٽ مراد صاحب ملي آيا هوندؤ. جي. هن وقت مان توهان کي پنهنجي سوٽ مراد جي جاء تي ٿو رکان. انهي ڪري مان توهان کي جواب نه ٿو ڏئي سگهان. ڇوڪري کي مان ڪٿي رکيو آهي غور سان ٻڌو. بابا سائين ڇا ٿا سمجهو؟ ڇا توهان کي مولو اها خبر آڻي ڏيندو، جيڪا توهان کي گهرجي. منٺار مولو بيوقوف آهي، ان ڪري رهزن وارن جو ان طرف شڪ ئي نه ويندو. ها پر جي مولو چاهي ته انهن جي سڀ خبر هت کڻي اسان کي ٻڌائي سگهي ٿو. هن وقت لاڙو رهزن وارن جو منصور طرف آ. منٺار اهو جيڪو رهزن آ نه. وڏو چالباز ماڻهو آهي. اهو ڪنهن جو به سڄڻ نٿو ٿي سگهي. توکي خبر ناهي ته ان نانگ کي سڄي زندگي مون تريء تي کير پياريو آ، پر ڪو ڇا ڏٺي؟ نياپو ڪيومانس ته ائين پٺي ڏئي بيهي رهيو. اهو شخص صرف مطلب پرست آ ۽ پنهنجي ان مطلب جي ڪري جيئن ڇوڪري واپس ٿئي اڄڪلهه منصور خان جي ڪڍ آ. بابا سائين جيڪڏهن منصور خان انهن مٿان ڀلائي ٿو ڪري ڇوڪري واپس ڪري ٿو ته پوء هو پاڻ ۾ ويجها ٿي ويندا. منٺار تون ڇڙو شام جو انتظار ڪر. مولوء کي پڄڻ ڏي. ڏسون ته اهو مولو ڪهڙو نياپو ٿو کڻي اچي ۽ پوء ڏسجان، ڏسجان ته مان چال ڪهڙي ٿو کيڏان. ٻڌو، غور سان ٻڌو، بابا چوندو آهي ته هوٽلن تي ويهي وقت وڃائڻ سان توهان جاهل قوم ۾ شمار ڪيا ويندؤ. جيڪو نه وقت توهان هوٽلن تي گذارو ٿا، جيڪڏهن اهو وقت توهان پريس ڪلب جي اڳيان ويهي گذارو ته توهان کي پنهنجا حق ملي وڃن ۽ توهان جو شمار سلجهيل قومن ۾ ڪيو ويندو. سلجهيل قومون ڪڏهن به هوٽلن تي ويهي پنهنجو وقت ناهن وڃائينديون. مون کي خبر آهي جيڪو پڻهين خانڻ پڙهيل آهي. هي بابا خانڻ جي ڳالهه ڪونه پيو ڪري. ٻيو ڪهڙو پيء ڪيو اٿو؟ مٺو، جاهل قوم سان تون ڪڏهن ڪونه پڄندين. چند جاهل ضرور آهن، پر هاڻ هن قوم ۾ سجاڳي ضرور ايندي. اهي اجايا خواب آهن ۽ اهي خواب ئي ٿي رهندا. جيڪڏهن ڪٿي ونڊ جو مال هلي ۽ برياني جي ديڳ هلي ته ٻڌائجان. خبر آ اسان کي خبر آ ته اسان سدائين برياني تي وڙهيا آهيون، پر هاڻ اسان پنهنجي حقن لاء وڙهنداسين. ۽ تمام جلد. تمام جلد اسان هتان چورن کي ڀڄائي ڪڍنداسين. مٺو صحيح ٿو چئي اسان کي جاڳڻو پوندو. منصور خان توکي مطمئن ڏسي ڪري مون اندازو لڳايو ته تون سوڍل کي راضي ڪرڻ ۾ سوڀارو ٿي آيو آهين. رازن توهان هر وقت مون کي ائين ئي مطمئن ڏسندؤ. زندگي ۾ لاها چاڙها ته ايندا رهندا آهن. جيڪڏهن مشڪلين ۽ پريشانين جي ڪري انسان پاڻ کي پريشان رکندو ته پوء ڪڏهن به مسئلي جي حل تائين نه پهچندو. هاڻي توهان مون کي اهو ٻڌايو ته منهنجي ڀيڻ کي منهنجي حوالي ڪڏهن ٿا ڪيو؟ ڪڪر، تون ۽ تنهنجو سئوٽ رهزن سڀاڻي شام جو منهنجي اوطاق تي اچي ڇوڪري کي وٺي وڃجو. ڇا توهان ان کي هتي نه ڇڏي ويندؤ؟ ڪاڪر ائين مناسب ڪونه ٿو لڳي ته مان توهان جي گهر جي عزت پنهنجي ماڻهن سان هتي موڪليان. جيڪڏهن ائين ٿيو ته پوء هزارين ڳالهيون ٿينديون. پر جيڪڏهن توهان اچي پنهنجي عزت کي پنهنجي گهر وٺي ويندؤ ته ڳالهين ڪرڻ وارا وات هميشه لاء بند ٿي ويندا. ڳوٺ وارن جا وات اسان پاڻ ئي بند ڪنداسين. توهان صرف ڇوڪري هتي وٺي ڇڏي وڃو. رازن، اهو مناسب ڪونه. ٺيڪ آ منصور خان، سڀاڻي شام جو اسين توهان وٽ اينداسين. پر ان کان پوء ٻيو بهانو نه ٿئي. بي فڪر رهو، ڇوڪري توهان جي ئي حوالي ڪئي ويندي، ان ڪري هاڻي مون کي اجازت. ڪڪر، جيڪڏهن تون ٿورو به زور رکين ها نه ته ڇوڪري اسان وٽ ڇڏي وڃي ها. پر ڇو سوٽ؟ ڇو؟ مان توکي سمجهايان ٿو. واپس اچڻ کان پوء جيڪڏهن توهان منهنجي نياڻيء کي مارڻ جي ڪوشش ڪئي نه ته مان توهان کي ڪڏهن به معاف ڪونه ڪنديس ۽ نياڻيء جي بيگناهه خون جو حساب مان توهان کان قيامت جي ڏينهن وٺندس. جيڪڏهن منهنجي نصيب ۾ دوزخ لکيل آهي ۽ منهنجي کاتي ۾ وڌيڪ گناهه ٿي ويا ته پوء ڇا ٿي پيو؟ ڇا توکي اهو خوف ڪونه ٿو ٿئي ته توکي مرڻ کان پوء دوزخ ۾ ساڙيو ويندو؟ ڳوري، تون مون کي ڏوهه ساهه ۾ تورڻ واري ناهين، جو مون کي دوزخ جي باهه کان ٿي ڊيڄارين. مان ٿي چوان ته نياڻيء کي جيء دان ڏيو. قدرت وارو توهان کي سڀ ڏوهه گناهه بخشي ڇڏيندو. پر جيڪڏهن پنهنجي نياڻي توهان بيگناهه ماري نه ته قدرت وارو توهان کي ڪڏهن به بخش ڪونه ڪندو. مون هٿ مٿي ڪيا ۽ ماٺ ۾ رهندس. پر ڪڪر ۽ رازن ڇوري کي هرگز نه ڇڏيندا. جيئن مان پنهنجي نياڻيء کي بچائڻ جي ڪوشش ڪيان ٿي نه، ايئن تون به منهنجو ساٿ ڏين ته اسان ٻئي پنهنجي نياڻيء جي جان بچائي سگهون ٿا. مان هرگز وچ ۾ نه ايندس. توکي جيترو زور لائڻو آهي لائي وٺ، پر اهي ٻئي ڇورا ڪونه مڙندا. مان پوري ڪوشش ڪندس. جيڪڏهن نه مڙيا نه ته ڀلو سائين کڻي جهوليء ۾ وجهنديسان. جيڪڏهن تو ڇورن کي ڀلو سائين وجهڻ جي ڪوشش ڪئي نه ته پهريائين بندوق توکي هڻندا ۽ ٻي بندوق ڇوري کي هڻندا. مان پنهنجي نياڻيء سان گڏ مرڻ پسند ڪندس. مان هن کي اڪيلو مرڻ ڪونه ڏيندس. جڏهن اسان ڇوڪري کي وٺڻ وينداسين ته منصور شرطن جا انبار لڳائي ڇڏيندو. ڪنهن مهل چوندو ته هي شرط مڃو، ڪنهن مهل چوندو هي شرط مڃو. پوء هو ڇوڪري اسان جي حوالي ڪندو. جيڪڏهن منصور خان ڇوڪري هتي وٺي اچي ها ته پوء منصور خان جا هٿ ڪٽجي وڃن ها. پوء اسان شرط مڃون يا نه مڃون. خدا ڪندو اتي ڪو به شرط ڪونه رکندو ۽ جيڪڏهن زور رکيائين ته ها ڪري اديء کي وٺي اينداسين. اديء جي هتي اچڻ کان پوء اسين آزاد هونداسين. ادا، توهان ڇا ٿا سمجهو ته ڪهڙا شرط رکندو؟ سڀ کان پهريان چوندو ته سوڍل ۽ عالم کي آزاد ڪيو. انهن کي آزاد تڏهن ڪنداسين، جڏهن مراد وارا گل پريء کي اسان جي حوالي ڪندا. منصور خان مٺو زهر آهي. جيڪڏهن اتي هو ڳالهائيندو نه ته تون صرف ڪنڌ لوڏيندو رهجي ويندين ۽ ان جي سوال جي مٿان ڪو به تون جواب ڏئي نه سگهندين. جيڪڏهن اتي مان نه ڳالهائي سگهان ته پوء باقي توهان ڇا لاء هلندؤ؟ سئوٽ، ادو اتي هڪ ڳالهه ڪندو ۽ وري تون ٻي ڳالهه ڪندين؟ ائين ڪڏهن ٿيو آهي جو مان سئوٽ جي مخالف ٿيو هجان؟ سئوٽ وڏو آهي، آخري فيصلو سئوٽ جو ئي هلندو. اها پڪ آهي ته ڇوڪري واپس ڪندو. پر اتي هلڻ کان پوء شرط ڪهڙا ٿو رکي، اها اتي ئي خبر پوندي. هاڻي دير نه ڪر، جيڪي به ڳالهيون پنهنجي ڪنن سان ٻڌيون اٿئي، جلدي ٻڌاء. اڙي مولو، ڏاڍو سياڻو ٿي ويو آهين. ڇو، مان توکي بيوقوف ٿو لڳان؟ مولو، پهريان انعام ڏي، ڪڍ ڪي ٻه ٽي لک روپيا. ٻه ٽي لک؟ پٽ ڪڏهن خواب ۾ ڏٺا اٿئي؟ مولو، تون ٻن ٽن لکن جي ڳالهه ٿو ڪرين؟ اڙي مان خواب ۾ وڏو پاڻ کي زميندار سمجهندو هان. توکي انعام مير شاهنواز خان ڏيندو. پهريان تون مون کي حال احوال ڏي، پوء توکي انعام مان وٺي آڻي ڏيندس. نه ڪو، ائين سائين ڪڏهن به ڪونه ٿيندي. پهريون پئسا پوء حال احوال ڪنداسين. جمع وڏو ڪو بک آهين؟ ها ڇا ۾ آهيان مان بک؟ بابا مان پنهنجي ڪم جا ٿو پئسا وٺان پنهنجي ڪم جا. مان چوان ٿو عزت سان ٻڌاء نه ته بيستو ڪندوسانء. تون ائين هٿ ته لائي ڏس. مان به وڏو خطرناڪ آهيان. ڪير خطرناڪ آهي اها خبر هاڻي جو هاڻي پٽ پوي ٿي. ڇا تون وري ڇا تون وري ائين ڪيئي. ڇا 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 تون ڪير. ٻين جي ڪمن جي لاء توهان پاڻ کي ڏاڍو ٿڪائي ڇڏيو آهي. امان سائڻا، مان هر اهو ڪم پنهنجو سمجهندو آهيان، جنهن ڪم ۾ هن قوم جي ڀلائي هجي. منصور خان، توهان کي ڇا ٿو لڳي، توهان ڪامياب ويندو ٻن ڌرين کي ٺاهه ڪرائڻ ۾؟ جيڪڏهن ٻئي ڌريون شروع ۾ ئي مون وٽ ڳالهين لاء اچن ها نه ته پوء انهن ٻنهي ڌرين ۾ ڪڏهن به اختلاف پيدا نه ٿين ها. پر انهي مير جعفر انهن ٻنهي ڌرين جي ذهن ۾ ايترو ته زهر ڀري ڇڏيو آهي جو ڪا به ڌر ڪنهن ٻي ڌر جي ڳالهه ٻڌڻ لاء تيار ئي ناهي. ان ۾ مير شاهنواز جو ڪو نه ڪو مقصد هوندو، تڏهن ته ٻن ڌرين کي پاڻ ۾ ٺهڻ ئي نٿو ڏئي. امان سائڻ اهڙن ڀوتارن جا ذهن گندا هوندا آهن ۽ انهن جي سوچ ابتڙ هوندي آهي. هو اهو ئي سوچيندا آهن ته جيڪڏهن هتي امن ٿي ويو ته پوء هنن جي چڱ مڙسي ته لڙهي ويندي. ڪير انهن وٽ فيصلي لاء ايندو يا ڪير پنهنجا ماڻهو پوليس کان ڇڏائڻ لاء يا ٻڌائڻ لاء ايندو. تنهن ڪري اهي اهو ئي چاهيندا آهن ته هتي ڪڏهن به امن نه ٿئي، ڇو جو هن ڌرتيء کي سدائين پنهنجن جي رت سان رڱيو ويو آهي. هاڻي اهو سلسلو بند ٿيڻ گهرجي امان. مون کي پوري اميد آهي ته توهان ان مقصد ۾ ضرور ڪامياب ويندو. پٽ اڄ ڏينهن تائين توهان جنهن به ڪم ۾ هٿ وڌو آهي، ان ۾ ڪامياب ويندا آهيو. هن ۾ به ڪامياب ٿيندو. امان سائڻ! مون کي به پوري پوري اميد آهي ته مان انهن ٻنهي ڌرين کي هڪ ڪرڻ ۾ ڪامياب ويندس. پهريون اهو ٻڌاء ته اسان وڙهون ڇو ٿا؟ ائي ڙي بولو، منهنجي انعام جي ڪري. اڙي اهو انعام ته ريت ٿيندو نه. اڙي تان نه وٺ، مان ڪٿان وٺان. منصور خان کي توهان گهرايو يا هو ٻئي ڪم سان آيو؟ منصور خان انهي ڪوشش ۾ آ ته رهزن ۽ اسان جي وچ ۾ ٺاهه ٿي وڃي. پوء ته اها سٺي ڳالهه آهي، ٺاهه ٿي وڃي. ان دشمني ۾ گهڻي تباهي ٿي وئي آهي. مان به اهو ئي ٿو چاهيان ته اهو ٺاهه ٿي وڃي مريم، پر اهو ٺاهه ٿيندو ڪونه. جيڪڏهن ٿورو ضد توهان ڇڏيو، ٿورو هو ڇڏين. ته ٺاهه ٿي ويندو. هنن جو پهريون ۽ آخري ضد اهو ئي هوندو ته اديء کي واپس ڪيو وڃي ۽ اهو ڪڏهن مان ٿيڻ ڪونه ڏيندس. جيڪڏهن توهان جو ٺاهه ٿي ٿو وڃي ۽ هي خوني تڪرار ختم ٿي ٿي وڃي ته پوء مان اوڏانهن وڃڻ لاء تيار آهيان. جيڪڏهن اهو ٺاهه ٿي به ويو ته وڌ ۾ وڌ اسان جون هڪ ٻئي جي مٿان تاڻيل بندوقون هٽي وينديون، پر اسان کير کنڊ ٿي ڪڏهن به ڪونه سگهنداسين. اها ته خبر آهي، هڪ ٻئي کي توهان ايترا ته زخم رسائي چڪا آهيو، اهي ڦٽ سڄي عمر ڪونه ڇٽي سگهندا، پوء توهان کير کنڊ ڪيئن ٿي سگهندؤ؟ اديء کي هتان واپس وٺڻ جي چڪر ۾ ئي هو ٺاهه ڪندا. پر هڪڙي ڳالهه ٻڌائي ڇڏيائين، اديء کي هتان وٺي ويندا نه ته هو ظالم اديء جي مٿان ظلم ختم ئي ڪونه ڪندا. پوء ڪهڙي ضرورت آ ته اسان پنهنجي ڀيڻ کي ان ٻرندڙ مچ ۾ اڇلائي ڇڏيون، جيڪو سڄي عمر وسامڻ جهڙو ئي ناهي. مير سائين جو خير بابا. بابا سائين جو خير، منهنجي عمر به بابا سائين کي لڳي. اڙي ري، تون اهو ئي آهين جنهن ڀلو سائين پنهنجي سر جي مٿان رکيو هو؟ بابا، چوندا ڪونهن ته سر بچائڻ به سنت آ، مون اهو ڪم ڪيو آ. مولو، هن کي هتي ڇو وٺي آيو آهين؟ بابا سائين، هي توهان جي لاء جاسوسي ڪندو ۽ مون سوچيو ته اسان کي اهو ماڻهو کپي جيڪو رهزن وارن جي ڳوٺ جو هجي ۽ ٺيٺ قرآني هجي. انهيء ڪري مان جو وٺي آيو آهيانس ۽ هن تي بابا ڪير شڪ به ڪونه ڪندو. ڪو ماڻهو ته چڱو ڏسي ها. صفا پاڻ جهڙو هٿ ڪري آيو آهين. بابا سائين ڪٿي مائي ۽ ڪٿي باندر. چما مولو. اري ري بس بس ڪر تون به. تون اهو ٻڌاء ته ڪهڙي ڪم جي خبر کڻي آيو آهين؟ بابا سائين جيئن ئي منصور آيو نه رهزن ۽ ان جي وچ منجهه ڳالهيون ٿيون. پوء منصور وڃي سوڍل سان مليو ۽ جنهن کي رهزن وارن اوطاق ۾ بند ڪري ڇڏيو آهي. جيئن ئي سوڍل سان ملي ڪري پوئتي آيو نه ته اچڻ سان ئي اچي رهزن وارن ان کان ڇوڪريء جي گهر ڪئي. هم. پوء ان تي منصور ڇا چيو؟ ۽ منصور خان چين نه ته سڀاڻي شام جو اچي ۽ مون وٽان ڇوڪري وٺي وڃجو. اصل حال احوال اهي آهن بابا سائين، هاڻي ته انعام ڏيو نه. ها ها، انعام جو حقدار ته تون آهين، ايڏي وڏي خبر جو کڻي آيو آهين. اچي. حيدر ڇا ٿو سمجهين بابا ٻنهي ڌرين کي هڪ ڪرڻ ۾ ڪامياب ٿي ويندو؟ مراد ته بابا جي ايتري عزت ڪندو آهي جيئن اسان بابا جي لاء جان ڏيڻ لاء تيار آهيون هو به ائين بابا جي لاء جان ڏيڻ لاء تيار آهي. جيڪڏهن بابا کي مراد جي سر جي ضرورت پئي نه ته مراد پنهنجو سر به لاهي بابا جي تريء تي رکندو. اها ته مون کي به خبر آهي ته مراد وارن کي بابا بيهي لتاڙيندو ته به ڪونه پڇندا. اصل مسئلو آهي رهزن وارن جو. رهزن وارا بيٺل پاڻي آهن ۽ توکي ته خبر آهي ته بيٺل پاڻي جي نه وهڪرو هوندو آهي نه اڇل ته پوء ڪيئن خبر پوي ته هنن جي دل ۾ ڇا آهي. رهزن وارن جي زبان ۾ هڪ ڳالهه هوندي آهي ۽ دل ۾ ٻي. سڌي ماڻهو جي دل ۾ ڪيڏي به ڪاوڙ ڇو نه هجي، بابا ان کي پنهنجو بڻائيندي دير ناهي ڪندو. پر منافق کي پنهنجو بڻائڻ ناممڪن آهي. هن جي منهن تي ته مسڪراهٽ هوندي آهي، پر پنهنجي اندر ۾ الائي ڪهڙا بغض پاليندو وتي ٿو، ان جي ڪا خبر ناهي. مائي وڏي، اڌ ڪوپڙو ڪو چانهه جو اسان کي به پيارجان. ديڳڙي ۾ آگهر ساگهر پئي اٿئي. امان، تون ۽ بابا ته ڪڏهن به ڪونه ٺهندو. ابا، تون پڻهين کي ڇڏ. تون مون کي اهو ٻڌاء ته ڪونج کي گهر ڪڏهن ٿا وٺي اچو؟ امان، سڀاڻي شام جو هن کي گهر وٺي اينداسين. ته پوء ڪونج جو ڇا سوچيو اٿو؟ ان جي لاء ڪڪر ته اڳ ۾ ئي قبر کوٽي تيار ڪري ڇڏي آ. ڇا؟ تون پنهنجي معصوم ڀيڻ سان اهو ظلم ڪندين؟ امان جڏهن هوء معصوم هئي نه ته مون هن جي دل سان عزت ڪئي پر جڏهن هن هن گهر جي عزت کي لڄايو آهي نه ته هاڻي هن جي نصيب ۾ موت ئي موت آ. هاڻي ٻڌوئي مائي وڏي، تون ته سمورو ڏوهه منهنجي مٿان پئي رکين ته ڇوري کي مارڻ جي پويان مان ئي آهيان. توهان مردن جو اهو ظلم آخر عورتن مٿان ڪيسيتائين هلندو؟ امان، ان ۾ تون منهنجو ڏوهه نه ڏي. تو مٿان ڏوهه ڇو نه ڏيان؟ توهان مرد هزارين گناهه ڪندا آهيو، پوء به توهان جي عزت مٿان ڪوئي فرق ناهي پوندو. پر جيڪڏهن عورت کان ڪا ننڍڙي مان ننڍڙي غلطي به ٿي وڃي ٿي ته توهان هوش مان نڪري ٿا وڃو. جيڪڏهن نه توهان کي ڪونج کي مارڻو آهي ته پوء ان سان گڏ مون کي به ماري ڇڏ. نه ته مان قيامت تائين توکي اهو گناهه معاف نه ڪنديس. منٺار اها وٺو ٺاڪي جي پويان هئي. بابا سائين اها طوطي وارن جي پويان هئي. مراد وارن انهن کي ڊوڙائي ڊوڙائي خبر ناهي ڪٿي ڇڏي آيا آهن. چئبو ته اهي همراهه به اسان جا ظاهر ٿي پيا. پر جي هاڻي مراد کي پڪ ٿي وئي. ته انهن جا لاش به اسان جي حوالي ته ڪندو. ته پوء توهان جو جيڪو حڪم بابا سائين. هاڻي هيئن ڪر، انهن مون هٿ پٽ ٻه چار ڪي ٻيا سٺا همراهه ڏس، جيڪي پنهنجي ڪم ۾ نالو رکندڙ هجن ۽ اهو ڪم انهن جي حوالي ڪري ڇڏ. بابا سائين، منهنجو سوٽ آهي هاشم ۽ ان جا دوست آهن مٺل ۽ شفيق، وڏا خطرناڪ آهن. جيڪڏهن چيو ته مان ان کي گهرائي وٺان. طوطي وارن لاء به چيو ته وڏا دلير آهن، پر ڏٺئي نه صفا ائين ڀاڙيا نڪتا. هنن ۾ ۽ سئوٽ هاشم ۾ ڏينهن رات جو فرق آهي. پوء هيئن ڪر، پنهنجي سوٽ ڏي نياپو ڪر ته ان ٻئي همراهه کي به اچڻو اچي. پهريان رات مان انهن سان ڪچهري ڪيان، ڏسون ته همراهه ڪيتري پاڻيء ۾ آهن. بابا سائين اڄ رات ڪونه پهچندا. انهن ڏي نياپو ڪيان ٿو، صبح رات پهچي ويندا. ها ٺيڪ آ. پر سڀاڻي تائين پهچڻ گهرجن، ڇو ته هاڻي اسان مراد کي وڌيڪ مهلت نٿا ڏئي سگهون. هتان نڪرڻ جي ڪا به راهه ناهي. سوڍل به قيد ٿي ويو هوندو، تڏهن ته ناهي آيو، نه ته هو ته روز ايندو هيو. سوڍل پنهنجي جان بچائڻ جي لاء ادا وارن سان منهنجي سر جو سودو ڪندو. ڪاش جي مون کي منصور خان وٽ ڇڏي اچي ها ته اڄ مان ايتري پريشان نه ٿيان ها. پر شايد منهنجي مقدر ۾ اهي سور ئي لکيل آهن. جيڪي مون کي ملڻا آهن. مالڪ سائين منهنجي غلطي معاف ڪر، تون ئي رحم فرماء. هڪ طرف رازن وارن سان ڳالهيون ٿيون هلن ۽ ٻئي طرف مراد کي مارائڻ جون سازشون ڪيون پيون وڃن. اهو سڄو ڪم راڪاس شهنواز جو هوندو. جيسين اسان جو گهر برباد نه ڪندو نه ته سڪون سان نه ويهندو. مون پهريان ئي مراد کي چيو هو ته مير شاهنواز خان سان زمانو رکيون اچي ته جيئن هو اسان کان پاسيرو رهي پر مراد مير شاهنواز جي هيٺاهين ڪرڻ کان انڪار ڪيو. ان جو نتيجو سڀني جي سامهون آهي حنيفه. مراد ڪڏهن به ڪنهن ظالم جي اڳيان نه جهڪندو، نه وري اسان جو ڇوڪر ئي. تڏهن ته اسان آزار ۾ آهيون. جيڪڏهن مراد ۽ سوڍل مير شاهنواز خان سان عليڪ سليڪ رکيون اچن ها نه ته هو به اسان جي سر مٿان پنهنجو هٿ ڪونه هٽائي ها. هاڻي رڳو دعا ڪر ته سوڍل خيرن سان اچي وڃي. اها تون پڪ سمجهه ته سوڍل جي انهي مصيبت ۾ ڪٿي نه ڪٿي مير شاهنواز جو هٿ ضرور هوندو. رهزن وارا خاص ماڻهو ريس جا آهن. ظاهر آ انهي جي اشاري تي ئي هلندا. جيستائين سوڍل کي ماري منائي پنهنجي گوڏن هيٺان نه ڪندا نه، تيسيتائين هو هٿ ڪونه ڪڍندا. ڇوڪر اسان جو مرندي مري ويندو، پر جهڪندو ڪونه. ٻڌ! ڪنهن مهل گهر کي به وقت ڏيندا ڪيو. توهان جي رات به اوطاق تي ٿي گذري ته ڏينهن به اوطاق تي ٿو گذري. اهو سوچيو ئي نٿا ته گهر ۾ به ڪو ماڻهو رهي ٿو. مون کي احساس آ. پر جڏهن کان وٺي هن گهر مان ڇوري نڪتي آهي، اسان جون ته ننڊون حرام ٿي ويون آهن. تون ڇا سمجهين ٿي ته اسان سک ۽ چين سان هونداسين؟ پوء تون ٻڌاء. اهڙي حالت ۾ گهر ويهاڻيندو؟ ڇا ٿو سمجهين ته ڪونج کي واپس ڪرڻ ۾ ڪامياب ويندين؟ مالڪ ڀلائي ڪندو ڪريما. خدا ڪندو ته سڀاڻي شام تائين ڇوري هن گهر ۾ هوندي. هن کي مارڻ وارو تون پاپ نه کڻجانء. سندس ڀاء ويٺو اٿس، ان جي زندگيء جو فيصلو اهو پاڻ ڪندو. تون هن کان ٻاهر رهجانء. مان ته ان ڇوري کي ڪجهه ڪونه چوندس. پر ڪڪرن کي زنده نه ڇڏيندو. مالڪ سائين، نياڻي مٿو رحم ڪنجانء. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.